منهنجي مڙس جي پويان ڇو لڳي آن؟ آخر چاهين ڇا ٿي؟ خدا کا ڄنگهه ڀڃئي. اڙي امڙ مان آهيان ڇا ٿيو ٿي نونهن؟ الائي ڇو دير ڪئي اٿئي. بشيري اچ به سهي دير ٿي ٿئي هل به. مان ته يڪو کان بيٺي آهيان ٿي تنهنجو ويٽ ٿي ڪيان. مان چوان پئي هلون هاڻي ڪاٿي هوٽل وغيره تي ڪاٿي روٽي وغيره کائون ڇا خيال آ؟ پوء ماما جان ڏي جو هلندينء؟ ماما ڏي بعد ۾ هلنداسين. پهريون کي ريسٽورنٽ تي وٺي هل. اڇا. بک لڳي آ ڏاڍي مٿي کي چڪر ٿا اچن بي پي لو ٿو ٿئي. اي الله هڪ ته توکي جيڪو آ نه اهو آزار به ڏاڍو آ چوين ٿو ڪنهن ڊاڪٽر کي ڏيکار. ان ۾ آزار جي ڪهڙي ڳالهه آ منهنجي طبيعت سينسيٽو آ ته مان ڇا ڪيان. اٿ به. هلون ٿا يار مان پاڻ سوچان ٿو ڇا تي هلندينء. ايم لو هي ڪير آ ها مطلب تون اڃا ناهي سڌريو نه ها. مطلب سال شاديء کي ٿي ويو ته معنيٰ ڳالهه ختم ٿي وئي، بس سال کان پوء ڪوئي زال نه وڻندي. ٻين ماين جي ڪڍ، معنيٰ گهر جي مرغي دال جي برابر. توکي خدا جو خوف نه ٿو ٿئي؟ هي ڏس ڪير آهي مونکي ٻڌاء، ڇو فون ڪري ٿي، ڇا جي لاء فون ڪري ٿي، آخر مسئلو ڇا آهي؟ الله جو واسطو ٿي ڏس ربو مونکي سڌي ڳالهه ڪر، مان اهي شيون برداشت نه ڪنديمانء. اڙي يار اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا، تون منهنجي ڳالهه ٻڌين اٿي ڇڙو پنهنجي دم ئي ٿي. ڪير آ ايم لو مطلب ڇا؟ مطلب ڪير تنهنجي لو آ ايم سان ڪير ايندو آ خدا جي مار کا پوئي هي ڪن پٽيان هي ڪير عزت سان مونکي ٻڌاء نه ته هاڻي جو هاڻي جيڪو آ نه هي گهڙي گهڙي ڪال ڪري ٿي مونکي عزت سان ٻڌاء نه ته موبائل ڀڃي ڪري هتي ٽڪرا ٽڪرا هٿ ۾ ڏينديمانء مان ذري جو به خيال نه ڪنديمانء ته ڪاڏانهن آندي ڪيئن هي ڏس هي وري چوٿين ڪال آ آخر آهي ڪير هي نڀاڳي. هي ڪهڙي شرافت آ ربو هي ڏس ته سهي ڪال جي ڌونڪ ٻاري ڏني اٿئي آخر اها آهي ڪير؟ توکي مان پنهنجي زال نٿي بڻايان ڇا مان گهٽ آن؟ ٻڌاء ته ني تون انهن حرام پائن کان لوفرائپ ڪرڻ مڙين ڇو نٿو؟ بي هاڻي مان ڪال کڻان ٿي. هلو ڇا مسئلو آ توهان سان بار بار ڪال ٿا ڪيو هي چوٿين پنجين ڪال آ توهان کي ٻين جا گهر خراب ڪرڻ ۾ مزو ٿو اچي توهان کي ذرا به خدا جو خوف ناهي منهنجي مڙس جي پويان ڇو لڳي آن آخر چاهين ڇا ٿي؟ خدا کا ڄنگهه ڀڃئي. اڙي امڙ مان آهيان ڇا ٿيو ٿي نونهن ڇو ڇتي ٿي آن ڪاٿي آ منهنجو پٽ. پهريان ڇو نه پيو ٻڌائين ته مون امان جو فون آ. تون مون کي ڳالهائڻ ڏين ٿي پهريون ڇو نه پيو ٻڌائين امان جي فون آ ضرور ايم لکيل آ ته مما جان لکيل آ نه. ته گهٽ ۾ گهٽ ماڻهو ٻڌائيندو ته آهي نه مون کي ڪهڙي خبر ڇا سيف ڪيو ڇڙو ڪن پٽي ناس ڪيا ٿي نڀاڳي ڪهڙو چڱو هاڻي وڌيڪ نه وري هاڻي ٽرهه نه عزت سان وٺ فون ان شيء جي لائق آ ڪلاڪ ٿيو آ مان ويهي ويهي بيزار ٿي وئي آهيان اٿو هاڻي هلو. مان نه هلندم ڇڏيس باهه ڏيس بس موڊ خراب ڪري ڇڏيس سڄو. اچ ڀلا يڪو اٿي بيٺي آن ٿي هلين ڇو نه ٿو. ڇڏيس بس باهه لڳيس نه هلندم مان وڃ. اچا بس نه هاڻي پليز مونکي اهو طريقو ناهي سدائين جيڪو آ سو مڙس تي شڪ سدائين مڙس تي شڪ مان ڪڏهن تو تي شڪ ڪيو آ. پوء مڙس هوندا ئي اهڙا آهن ته مان ڇا ڪيان انهن کي پنهنجي زال ته وڻندي ئي ناهي ڇو نه وڻندي آ. پنهنجي زال ته انهن کي ڪڏهن مان توکي چيو آ ته اسان جو جيڪا اها پاڙي واري نرگس آ اها سهڻي آ ڪڏهن چيو آ توکي مان. پوء هاڻي چئين ته اٿو ته خدا جي ڪا مار پوئي مان چوان ٿي ته چل منهنجي غلطي آ امان جي فون هئي چل منايانس ٿي وڃي وري نرگس جي ڳالهه ٿو ڪرين. ڪڏهن مان توکي چيو آ نگينا مون کي وڻندي هئي چيو آهيان توکي ڪڏهن. خدا جو واسطو ٿي منهنجي رت نه ساڙ. اتي رت سڙئي ٿي باقي جيڏي مهل مون تي شڪ ٿي ڪرين اوڏي مهل رت سڙئي ٿي. ته پوء هاڻي مان ڪڏهن ڏٺو ئي نه هيو تنهنجي فون ۾ امي جو نمبر جيڪو آهي سو ايم جان سان لکيل هجي مان ته هاڻي ڏٺو نه مون کي ڪهڙي خبر نه ئي تون مون کي ڪڏهن ٻڌايو پوء هن ۾ منهنجو ڪهڙو قصور آهي. هل اتو امان ڏي ٿا هلون ڇڏ هوٽل تي نٿا هلون. روٽي ڪنهن جي امان ڏي ٿا هلون؟ تنهنجي امان ڏي. پوء اتي هلندينء وري چوندينء مٿي ۾ سور آ چيلهه ۾ سور آ مان کي هي نٿو وڻي مان کي هي نٿو وڻي تان ماين جا نخرا الله پورا ڪري بگي اسان ته پورا نه ڪري سگهنداسين. نه نه جيڪڏهن مٿي ۾ سور پئي ٿو ته اهو ڍنگ آ ڊرامو آ. ڇو پنهنجن ڏي هلندينء ته اتي ته مٿي ۾ سور نه پوندو ٿي. پر منهنجا مون سان پيار الاهي ڪندا آهن. منهنجا پيار نه ڪندا ٿي. بس هاڻي ڌتڪاري ڪڍي ڇڏيو اٿئون مان ئي سنڀاليائين ٿي ويٺي. يا بشيري تئي جيڪا هلئي ٿي مئا ماريا. سچ ٿي چوانء، منهنجو احساس ڪندو ڪر. اٿ ربو، بس ڪر هاڻي، ڏس بشيري توسان ڪيڏو نڀائي ٿي. ها ته بشيري فشري به ته ڪري ٿي. مان ٿي فشري ڪيان، بشيري فشري آ. باقي ڇا آهي؟ تون ڇا آهين؟ ها؟ مان مسڪين آن، ٻيو ڇا آهيان؟ تون مسڪين آن. نرگس جا نالا تون ٿو کڻين، تاڙيون ويٺو آن ٿيو. نگينا تون تاڙيون ويٺو آن ٿيو. خدا جي مار پوئي، اڃا مون کي ٿو چئين ته تون مسڪين آن. تون جيڪڏهن مسڪين آن ته پوء غريب ۽ مسڪين ڪهڙا آهن؟ ڇو نالو ٻوڙيو اٿو مسڪينن ۽ غريبن جو. اتو الائي ڇا ٿو پٽن مئا. اٿ هلون. مان ڏي هل اٿو. ٻيهر مون سان نخرا اهي نه ڪيندي ڪر. اڇا بابا نه هل اٿ ته هلون. ڇا کائيندينء؟